ہاتر گوشی کہ عاقلاں سسا کنیت کہ جمپاں، عاقلاں سسا کنیت کشتا جمپاں سری۔ او، و پدا دیمتران رو۔ نی ایلولا کہ عاقلاں دانائیں مردماں فکر کنے کہ جہلیں مردم، جہلیں مردم ہما مردم کہ جہلیں بیتگاں تو ہچ نہ بیتگاں تو آہاں سر کشتا، سر کشتگ و ڈڈ و زرنگ انت۔ دیمترا رواں۔ پہ نشان پیدا نہ انت۔ ماتکوہ و برزیں تیہورے۔ بزاں کہ ہما ڈڈین و زرنگیں مردم، نام و تواری مردم، آ گار انت۔ آ بیگواہ انت، گار انت و بیگواہ انت و ہما کہ ما آ توار بند ء پیسری ء نام گپتہ، ہما ظاہر انت۔ دروت و درہبات و سلامتی ء نیکیں واہگ۔ رژن ء سرچمگ ء ادبی دیوان ء واجہ و دوست و استاد و زانتکار، پٹ پولکار و جہدکاراں کہ اے دیوان شما سمبہینتگ و برہدار کتگ۔ و واجہ میر ہاتر بلوچ جست کنگیں شاہ لچکار ملا فاضل ء یک بندے ایر کت، دو مصرع آں، ادا یک بندے آں ایر کتگاں۔ عاقلاں سسا کنت، کشتگ جمپاں سرے۔ پہ نشانی کوہنک انت ماتبند و برزیں تیہورے۔ اے شعر پدا کئیگیں؟ شاہ لچکار، بزاں شاعرانی بادشاہیگیں۔ ہما کہ مئے شاہ سسا سید ہاشمی آئی ء لقب داتا، شاہ سسا، شاعرانی بادشاہ۔ و اے ہبر ء ہچ شک نے کہ ملا فاضل شاعرانی بادشاہ ایں، بزاں شاہ لچکار ایں۔ و ہر وہدے شاہ لچکار گوشگ بیت، بزاں ملا فاضل۔ ہرچ چیزے ء بزاں دو بزانت باں، یکے ظاہری، یکے پژدری۔ ظاہری گپ ہمشیں ملا فاضل ء و ظاہری گپ ہوں باز معنیدار انت و باز بزانت انت۔ بزاں عاقلاں، عاقلاں او عاقل والیں، او ہوش والیں، او دانائیں مردماں سسا کنیت، فکر کنیت، حیال بورا بتاچیت۔ کشتگ جمپاں سری، جمپ ہما کسانیں، اشاں سر کشتگ و برز ترتگاں۔ او گواہ نہ کنت، پہ نشانے گواہ نہ کنت، گواہ نہ کنت مات بند و برزیں تیہورے۔ پہ نشانی ء واسطہ، پہ درمانی، پہ نشانی ء واسطہ ہما بلاہیں کوہ، ہما بلاہیں تیہور، ہما بلاہیں کہ گوں جمبراں گپے جتا، ہما دابیں برزیں ماتکوہ کوہاں چہ یکے ظاہر نہیں۔ اے درو ظاہراں ہمے پٹکین و کسانیں ہمے جمپ کہ اشاں سر کشتا۔ ظاہری بزانت ہمیشی۔ بلے پژدری بزانت، ہر شاعر ء پژدری بزانت تا ہر کس وتی دیما کن۔ بیت کن ہر کسی حیال وتی نیمگا بروت، بلے ہما بندری حیال ہما لچہ کار وتی جندے دگری بہ بی۔ انچو کہ واجہاں، واجہ ستار میاں ء، استاد ستار میاں ء، واجہ احمد علی ظفر ء، او واجہ عیسیٰ بلوچ کہ سوچی ء گپ جا۔ گوشی، بزاں کہ انیگیں وہد اتکگ کہ ہما مردم کہ پیسرا مردماں دیوان ء ہبر ء نشتگاں، اشاں ہبر نہ زانتگ، پکر و سسائے نہ بیتگ، عقلے نہ بیتگ، زانتے نہ بیتگ، دیرچاری نہ بیتگ اشنتا، ہما مرچی مستر و لیڈر و کماش و پاگواجہ کنگ بیتگاں۔ و ہما مردم کہ پیسرا دیرچار و دیر پکر و بنددار و میارجل و مڑاہدار و نگندہ و مہمان نواز بیتگاں، ہما مردماں کہ مردم مدد کمک کتگ انت و کسائے گما گپے نہ جتا، ہما مردم نزور تران، ہما مردم ظاہر نہ بیگیں، گہاراں۔ او نی کہ عاقلاں سسا کنت کہ کشتگ جمپاں سرے، پہ نشانی گواہ نہ کنت، ماتبند و برزیں تیہورے۔ اے بندانی، ایشانی بزانت کنگ سک گرانے، بلے ہرچ مردم پہ وتی ہیال و کچ و کساسا ما ہوں وتی ہیال بورتات۔ اگاں مارا چہ نزوری بیتا، مارا پہل کنے۔ وش و